بسیمہ میں زمیندار یونین کی کال پر پاک ایران بارڈر پر 3 دن کی چھٹی کے نوٹیفکیشن کے خلاف سی پیک روڈ پر ٹائر جلا کر پہیہ جام ہڑتال، دونوں جانب گاڑیوں کی لمبی قطاریں لگ گئی ہیں۔ تفصیلات کے مطابق، پاک ایران سرحد پر کاروباری حضرات کے لیے ہفتے میں حکومت پاکستان کی جانب سے 3 دن کی چھٹی کے نوٹیفکیشن کے خلاف زمیندار یونین کی جانب سے بسیمہ میں سی پیک روڈ کو ٹائر جلا کر احتجاجاً بند کیا گیا۔ روڈ کی بندش سے دونوں جانب گاڑیوں کی لمبی قطاریں لگ گئیں، جس سے خواتین، بچوں، مریضوں سمیت عام مسافروں کو شدید مشکلات کا سامنا کرنا پڑا۔ احتجاجی مظاہرین نے وش نیوز سے گفتگو کرتے ہوئے کہا کہ اینو ننا دا دھرنا نا مطلب ہندادے کہ ننا بارڈر آتو ہرا علاقہ غاک منسلک اریر، ننا رخشان ڈویژن اور مکران ڈویژن، تو دافتا خاطران مالو ننا یک شنبے نا چھٹی ایسر، ننا مونا نن ہرا ٹائما ہیت کرینہ، او تو بر بھئی دا مرکزی او مسئلہ سے۔ ننے خاموش کننگ خواہفیرہ او، لیکن نن دا گڑا ءِ بلوچ قوم سادہ ان سمجھتون کہ مزید نن کہ مونا اس پریشانی اس پین برو۔ اوکا پد ہندا پریشانی ننا زی آ داسہ دا 15، 20 دے بسنے کہ ننے ہندا پاننگار کہ بھئی نما ہفتہ نا چھٹی ختم ءِ، ننا ہرا دھرنا اس نن اودے بھی ختم کرین۔ ہفتہ پورو مس، نوٹیفکیشن پدا جاری مس کہ بھئی ہفتہ نا چھٹی واپس بحال مس۔ تو ہندانا خاطران نا اینو داڑے بسنن، the road C pack نا زی آ دھرنا تسنن۔ منیشی حکومت مخلوق را سک جنجال کنگ ءِ، سک مجبور کنگ ءِ۔ اے غریبان ءِ یک روزگار ءِ سلسلہ ءِ، تو ایشانی روزگار ءَ بند کنے تو بعد ایشان روزگار بدے، روزگار دگ وت بجائے تو ایشانی روزگار ءَ ختم کنگ ءِ، بارڈر ءِ بندش، اے غریب روزگار شنی گس درا چلگ ءِ پہ بارڈر ءِ سرا۔ تو بارڈر ءَ بند کنے، تو بلوچ نے درو روزگار ءَ بند کنے، بلوچ پدا چے بکا؟ حکومت وقت سے اپیل کرتے ہیں، آپ ذرا اس غریب عوام پر رحم فرمائیے۔ یہ قانون کے دائرے میں رہتے ہوئے، اس ملک کے آئین کو مانتے ہوئے، اس ملک میں اپنے زندگی کو گزارنے کے لیے قانونی طریقے سے ایران، جس کا سرحد ہمارے ملک سے ملتا ہے، سرحدی علاقوں سے تیل کی کاروبار کرتے ہیں۔ آپ تو شیشے کے محل میں بیٹھے ہوئے ہو، آپ کو بلوچستان کے ان ریگستانوں کے رہنے والے عوام کی تکلیف کا شاید اندازہ نہیں ہے۔ ہم آپ سے اپیل کرتے ہیں، ہم آپ کی عوام ہے، جب یہ عوام مر جائے گا تو آپ کس پر حکومت کرو گے؟ لہٰذا آپ سے ہم گزارش کرتے ہیں، آپ نے ہفتے کے دن بارڈر کی چھٹی کا جو نوٹیفکیشن جاری کیا ہے، براہ کرم مہربانی فرما کر اپنے اس نوٹیفکیشن کو کینسل کریں۔ احتجاجی مظاہرین سے اسسٹنٹ کمشنر بسیمہ شہزاد احمد زہری نے کامیاب مذاکرات کر کے روڈ کو عام ٹریفک کے لیے کھول دیا۔ وش نیوز، بسیمہ، بلوچستان۔